اسلام عليڪم سائين. لاٿو سائين پروگرام هلدا اسٽيڊيم ميڊيا جا هيڏي هائوس فوٽوگرافر هيڏي ويندا هي فاڪس چينل اسپورٽس چينل جيڪي به دنيا جا آهن انهن جو سائين ميڊيا سيل ٺهن ٿا پيا هتي انهن جي ٽيسٽنگ هلي ٿي پئي هي ڏسو. اهي ڇڙو ڏسو ٻن مهينن جي لاء پورو نئين دنيا ٿي ٺهي پئي. هتي پورا ٽي وي چينل ايندا جيڪي پنهنجا پروگرامس وغيره رڪارڊ ڪندا. اين بي سي ۽ هي هو سڄن چينلن جا سائين. هي ڏسو هتان لائيو پروگرام دنيا جا ماڻهو آيل آهن. اسان به آيل آهيون. هي ڏسو. پورا سائين ڪم هلن ٿا بجلي نوڙ نڙا. ڏسو سائين هي وڏا وڏا اسٽوڊيو ٺهندا هتي ٽي وي چينلن جا ٽيمپريري سائين ٽيمپريري هي سڄو مهيني ٻن جو کيل آ. هي ڏسو. دنيا آيل آ سائين انگريز بنگريز سڀ ڇڪ ڇڪان لاتيون بيٺا آهن. سائين ڏسو ٽيسٽنگ هلي ٿي پئي واڪ ٽيسٽر ڪنهن وقت ۾ اسان ڪنداسي اڄ هي ٻچڙا ڪرن ٿا اسان جي لاء ۽ ڏسو سائين ڪيڏا هي صرف ٻن مهينن جي لاء سڄو هي ڪيبليون هي ٺيڪا سائونڊ بائونڊ سسٽم. سائين اهڙا اهڙا حال ٺاهيا اٿئون ماڻهو ايندا ميٽنگيون ڪندا. هي ڏسو سائين ڇڪ ڇڪ. لاٿو سائين پروگرام هلدا اسٽيڊيم ميڊيا جا هيڏي هائوس فوٽوگرافر هيڏي ويندا هي فاڪس چينل اسپورٽس چينل جيڪي به دنيا جا آهن انهن جو سائين ميڊيا سيل ٺهن ٿا پيا هتي انهن جي ٽيسٽنگ هلي ٿي پئي هي ڏسو. هي ڇڙو ڏسو ٻن مهينن جي لاء پورو نئين دنيا ٿي ٺهي پئي. هتي پورا ٽي وي چينل ايندا جيڪي پنهنجا پروگرامس وغيره رڪارڊ ڪندا. اين بي سي ۽ هي هو سڄن چينلن جا سائين. هي ڏسو هتان لائيو پروگرام دنيا جا ماڻهو آيل آهن. اسان به آيل آهيون. هي ڏسو. ڏسو سائين هي وڏا وڏا اسٽوڊيو ٺهندا هتي ٽي وي چينلن جا ٽيمپريري سائين ٽيمپريري هي سڄو مهيني ٻن جو کيل آ. هي ڏسو. دنيا آيل آ سائين انگريز بنگريز سڀ ڇڪ ڇڪان لاتيون بيٺا آهن. سائين ڏسو ٽيسٽنگ هلي ٿي پئي واڪ ٽيسٽر ڪنهن وقت ۾ اسان ڪنداسي اڄ هي ٻچڙا ڪرن ٿا اسان جي لاء ۽ ڏسو سائين ڪيڏا هي صرف ٻن مهينن جي لاء سڄو هي ڪيبليون هي ٺيڪا سائونڊ بائونڊ سسٽم. سائين اهڙا اهڙا حال ٺاهيا اٿئون ماڻهو ايندا ميٽنگيون ڪندا. هي ڏسو سائين ڇڪ ڇڪ.